Ҷабали Ибронӣ. ها майлаш хоҳарҷон, ту зиқ нашав, ягон гар зиқ нашав. охи чӣ зиқӣ мекунӣ? Ин кори ҳал шаванда, ҳамаша ҳал мекунем. ман як илоҷ карда ҳамин бехосията аз хона гум кунам, баъд давомаша фикр мекунем. зиқ нашав, ҳамин духтари ту келини ман мешавад иншолло. фаҳмидӣ? майлаш хай. бечора хоҳараме. аз уҳдаи ҳама кор мебурад ин сабил монда. ай майла, ҳозир меҳрубон биё. карда ганда накунам ки шата худа ҳамин хона даф шуда ба пӯи худа доромада наравӣ. ҳарчи ин корои мекардагии ту фоида надорад. ман да хоҳара ки дилу ҷонам ваъда додам. бечора хоҳарам ва духтараш аз шавҳараш баромада, аз ту як бегона ба ман чӣ фоида? ту қадку хар буди хизмат карданги то даф шуда рафтамата. чикор кардан дар кор ки аз қалмастӣ халос шудан дар кор. аз уҳдаи ҳама кор мебарад ин қалмастӣ. Шавҳарҷонат биёр кани чӣ ҷавоб медиҳад. вой мухлиса, мухлиса. салому алайкум дӯстони азиз. як бародари ҳунарманд ма ба шумо тавсия метем ки бародар тамоми намуди дарвоза, казиро ки болои дар, решотка барои тирезаҳо, балконҳои хонаҳои баландошиёна, решоткаҳо барои лесница, катҳои замонавӣ барои ҳавлӣ, качелии замонавӣ, скаменкаҳои беҳтарина бо сифати хуб месоза. шумо метавонед заказ кунед, ба таъби дилтон месоза. доставка ва установкаш ба тамоми шаҳри ноябави Тоҷикистон бепулай. телефонҳо барои тамос 903 25 07 00 201 44 44 53. ногуфта намона ки бо айноми канали Раҷабалӣ Ибронӣ сухан кунед. хеле арзонтон мекунад бародаро. алон гавонтон. мухлиса. лаббай очаҷон о лаббая гуфта метонӣ, забона дар лаббайгӯӣ мепечад. ои корои хона дида наметонӣ ту? очаҷон, ман ҳозир инҳоро ҷобаҷо карда будам. ту бефаросат кай фаросата ёд мегирӣ?
نه تو که عقل و تمیزت میدارون این چیه بود؟ وای شرمندگی کلین نکردم و بلا کردم اینا بین این احوال بین وای این چی شرمندگی کلین نه این چی شرمندگی نه وای رود و حوزی خونی من یک مهمون اینو خونده بیاد تو که فرصت یاد میگیری تو که عقل و تمیزت میداد او همه او چجالت بجای رنگ و بار کردن کار و باری خانه در تو یاد ندادن؟ نه کاری خانه یاد نداد بچه جان خدا شاید حاضر همش را جا بجا کرده بودم شما آرام شوید عصبانی نشوید حاضر همش را باز جا بجا میکنم بچه جان چی؟ اگه تو میگویی که تو جمع کردی و من جزیر کردم نه بچه جان نه من در خانه چند دفعه ندارم که در آمده خانه و دری من جزیر میکند غیری توی به پای قدم در این خانه کی است؟ نه کی است؟ تو ما را متهم میکنی اکان؟ تو من متهم میکنی همین تلفنی من کردی که من همین یک سیام کنم کردم تلفن من بچه جان خدا شاید حاضر همش تلفنی من کردی اکو با من این دروغچی میبرن اکو دیدی عربه میره در شوهرش انا حالیستو کجا شد این کامرا سبیل مونده ای من انا هازیستو هازی انا کنی شوهرت بیون چی میگوید انا احوال میله ها در نخ کرده ایستادنگید حیفی خانم حیفی بچم حیفی که من تکیلین کردم تو یگان وقت عقل و تمیزتون نمیدارد فهمیدی توی مادرت فقط خودت انمو رنگ و بار کردن یاد داده است تمام دیگه یگان کاری زندگی یاد نداده است حالی ما شوهرت بیاد بعد وقتی تو کار دارم بچه جان حاضر همش را جا بجا میکنم بی اوزت گیر بخیر همین ها رو من حاضر جمع کرده بودم و چیزی توشه خورده ایستاده است که یگان بلایی دارد زنک چه سلامتی خوب انگل برای تو رحمت موی این هر دوی اینو جدا کردنیم این مهر و محبت بینو این گلبیاری بینو یک بار با اوچه جونش یک گل نآورده است دستکو چی کند تو گل گیره ای ایستا زنک جان یه دوزم چه خوب استیم جیوخی تنجه مردک جان رفتیم و خانه داریم لباساتون رو کشید خوراک تیار یکی اگه خبر خشه اینی رفتیم مرده رفتیم از این خنده ها تا از سرت سبیل زنک جان چه خیلی نصیبه چه خیلی؟ میشهد کار بیشم چه خیلی مردک جان کارا میشه در وقتا میریم کار میگردیم میاییم بهتری روز یا زنک جان یکون خبر خشه دیدم ناپویان نورشا خورده ایستیم تینجی آخی بخیره تنجه یگان 3 روز که سرم تو میخورم سر تو بخورم البته یکون خبر خشه مردک جان بیا لباس کنم نه خدا میکشم من نفهمیدم زنک جان من روز دیگه معاش رو نگرفتم پرودکت هم نآورده بودم چه خوراک مونده کرده این مردک بازیافت زندگی هم خیر یک روز هست یک روز نیست خیلی همین نشدم شکر مردک جان شما پیش دسترخوان رو بر باز من خوراک را مونده کردم میبرم مایدش خون
خوراکت تیار. اوچا؟ زنم؟ اوچا میجا داره؟ همینجا شما خانه داره؟ من اوچا فرد کنم. ای زندگی بیا زنک شما فرید کردی؟ باسی میبیم با فرید که بیا بیا بچه جون السلام علیکم بچه جون. سلام علیکم بچه جون خوب هستی؟ تینج هستی؟ رحمت بچه جون شما چی خیلی همون است؟ یک بار به خاطرت اوچه جانت نمیرسدن؟ اوچه داری؟ نداری؟ اوچه داری هم غنیمت. چین؟ شو کدن بچه جون بو نسینوتون نیست زیخین تینجه بخیر؟ یه چویتون بزن همه نه، همه ساز. خودت اوچه داری؟ سهر میبروی میری یک بار نمیگویی کنی اوچه؟ بگاه میدروی نمیگویی یک بار کنی اوچم؟ امروز چه خواب دیدی که با اوچت خوراک خوردن خواستی؟ چه بگیدم چه جون؟ رحمت این گلا با یک آدمی دهی که به قدری گلت رسد. اگر این زنی تو فراست میداشت این گلا در اینجا آوردن نمیپرتاف برده در درونی آب میموند به قدری محبتی تو میرسید. بچه سوده باشه جون بگیرین؟ هم خود بگیرین؟ گیر تولی گرفتن گیر خوردن گیر بعد نمیخورن گیر زنت خوراک بخت از گیر بگیرم چه جون؟ با مزه هم؟ با مزه بچه جون با مزه با فکرم این نظرم نبخته شما بخته بچه جون نه؟ تا بگو من خیلی خوراکای سفید قطر و کندگی نمیپزم این کاری همی بفراست هست نبی همینم خوراک برداری شد یک کوسه لب ریز کرده میگویی که من گشنه باشم از کار یاد دادن در خودم کار نموند چو کنم چه جون؟ چه خیلی خوراک بود؟ همینم خوراک شد؟ چی خوراک بود این؟ خوراک تو شور نبود؟ نه چه جون؟ همینم خوراک شد حیفی همین وای مهربان این از دست زنی به فراستی تو یگم کار نمی بیاد بچه جان باور میکنی این همین روز دوگانه ما آمدنی بود ای شرمندگی خیرت نامد تو من باور نمیکنی ها؟ باور نمیکنی باز ایستا من در تلفن زبس کردگی مخلصه؟ تلفن من بیار استاد در کجا بود حالی استاد تو منو باور نمیکنی تو منو کجا باور میکنی انا با چشمکای خودت بین خانه و در بین کورپچه و پلاس بین خیرت که دوگانه ها که من آمده ندرامد اش شرمنده میشدیم در تمام گشتکا نام خانه من رکلامه بود خیرت که ندرامد وای داد همینم خوراک شد وای زهری تنها کم کرده زهره که تنها کرده همین خوراک همین چای و حیفی مهنتام مردک چی گپ است؟ بیا زمک بشی
بدون چیز نجا از این پس با خورد خوراک با همه کارهای خانه اهمیت بده چی چیزی که اوچم میگه دقت بده ای گفته اوچم نبرو امروز اوچم ببین خطیمون سوز گم نمیزنه او حقوقی همه گپ گفتن ما را داره تا فقط کوشش کن خطا اصلاح کن فهمید زمان جان وای کلینم کاربوی خونه در سر خودم کلینی به فراست هیچ عقل تمیز ندارد که یک کاربوی خونه کنم چجور؟ لبای خمونه کلین تون میکنم که میکنم؟ کلین تون میکنم چجور؟ چی اختلاف همیتین داره بشه که؟ کلینم؟ من کلین دارم در خونه که کلین کار میکنم از روزی آوردگی این کلین در خونه دایم موی کاربوی خونه در سر من تو کی دیدی که یک بار این زنی به فراستی تو لطه که تو در رزوه شکی؟ کی دیدی؟ با دهن من نمیکوبی؟ سخته بالای نمک کام میکنی من نمیدونم یک ایلاج کرده این زنت خلاص میشی جدا میشی یا زنه در خونه میسد یا ما برامادن بیدم ای تو چون میکنیم به فراسته ای دختری خالت ندیدی؟ ای عروسی تپ تیار ای جیمانکی خودم ما بانی کرده همه کاربوی خانه و کرده میگرده همه فراستی توی بالونه من امروز باید مهمان بیاد خونه فهمیدی؟ حالا دست پنجه من نشکسته که زن تو کاربوی خانه من کنم من در پیش این زنی بی فراستی تو خودم شرمنده نمیکنم بچه جان تربیهش کنین آخی خودتون همیگه برا گفتاب نیکو ما را کلام کردین ما را تربیه کردین حالا کودک بچه جان تربیهش کنین کارا یادش بتین بچه جان جواب میزنم خطی همین دیگه با من در کار نی فهمیدی؟ بچه جان یک بار همین عذابی اپا باید دارین یک بار همین جدا شوی اپا و شوهرش باید دارین چی روزای وزمین داشتیم بچه جان این مردم این قگپ و گپچه گفتن این قگپا گفتن همین روزای وزمین نگذاروندیم یک بار همین زندگی وزمین اپا باید دارین بچه جان تو تیرمیزک با زندگی اپا چی کار داری؟ اپا به پول ما یک سون پول برده دادی یا به لباس خریده دادی که تو با من تر نمیکنی خدا با شکر از این نشد برا من بختی بالاترش یافت فهمیدی؟ کاری تو با اپا نباشد تو همین زنی به فراستی خودت سنفلاره فهمیدی؟ با دختری من کاردار نشم بچه جان شما مرا تربیه کردین شما مرا در راه راست تربیه کردین گفتین که زندگی شوخی نیست همین دختر شما داماد دادین گفتین صغیره کس نداره بیسوی بای یکی داماد دادین چی با امروز ناراضی اینو چه جان چی گناه کرده است که امروز ایون ناراضی اینو چه جان بچه جان شما در حقیقت میخواید من جدا شما یک کس ها در حقیقت میخوام حاضر بچه جان حاضر مسئله رو حل میکنم باز یه دقیقه صبر کنید حاضر بچه جان حاضر بستی زنم بزنم زنه در کی بودای کدام در اخی سایه خواه بزنم لبای مردک جان اینجا بیو بیا اینجا تیز انا اوچا انا کلینات همین هم آدمی نبود که شما داماد داده نشه صغیره کس نداره بیسوی بای همین هم آدم نبود شما داماد داده نشه بچه چی من با تو دادم و گناهگار شدم من با تو دادم خودم رو دفع میکنم فهمیدی؟ بچه جون همه اون مسئولیت هایی که روزی اول با ما داده بودین من او را فراموش نکردم شما گفتین صغیره کس نداره بیکس های یا را ما یادم نبرآوردم بچه جون من با هر خیلی کوچکترین مسئله ها نمیخوام از زنم جدا شم نمیخوام زندگیم پراکنده شوم خلاصه بچه جون یک چیز رو فراموش نکنید من از صغیره و از آقای صغیره میترسم رجب علی